کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل راحت نصیر احمد خان ءَ گوشتگ کہ ورنا بلوچستان ءِ باندات ءَ وانگ ءُ زانگ ءِ سبب ءَ صوبہ ءِ نام ءَ روژنا کنان ءَ مردمانی دلرنجی گپ ءَ نفی بکناں۔ کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل راحت نصیر احمد خان ءَ لسبیلہ university of agriculture, water and marine sciences وڈھ کیمپس ءِ نودربراں گوں ہاسیں نشست ءَ درستیں جستانی مدلل ءُ تفصیلی پسو داتہ۔ پشینیں دمگ کربلا بائی پاس ءَ گاڑی ءُ رکشہ ءِ نیام ءَ ڈک ورگ ءِ آسرا دو مردم بیران بیتگ۔ لیویز ءِ ردا ویل ءِ آسرا دو مردم بیران بیتگ، چوشکہ بیران بوتگینانی سیادی کلی حاجی رزاق پشین ءَ چہ اِنت۔ بلوچستان ءِ پبلک اکاؤنٹس کمیٹی، پی اے سی، دیوان ءَ چیئرمین اصغر علی ترین ءِ سروکی ءَ بلوچستان اسمبلی ءِ کمیٹی روم برجم دارگ بیتگ۔ بلوچستان یونیورسٹی ءِ مالی سال 2019-21 ءِ اکاؤنٹس ءُ 2022 ءِ آڈٹ پیراز ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ دیوان ءَ جتائیں واکدار ءُ یونیورسٹی ءِ عہدیدار ہم ساڑی بیتگاں۔ سیکیورٹی فورسز ءَ خیبر پختونخوا ءِ سئے جتائیں جاہاں آپریشن ءَ 11 خوارجی ہلاک کتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ ٹانک ءِ چیریں ہال ءِ ردا آپریشن کتگ۔ اے نیام ءَ دو نیمگی تیرگواری ءِ سبب ءَ خوارج ہلاک بیتگ۔ گوریچانی وزیرستان ءِ دمگ دتہ خیل ءَ دو نیمگی تیرگواری ءِ سبب ءَ دو خوارج ہلاک بیتگ، جبکہ ضلع مہمند ءِ دمگ محمد گٹ ءَ ہم تیرگواری ءِ سبب ءَ دو خوارج ہلاک بیتگاں۔ سی پیک ءِ دومی مرحلہ ءِ دو ہفتگیں ورکشاپ ءَ ساڑی بوگ ءِ واستہ چین ءِ دعوت ءِ سرا پاکستان ءَ چہ 30 ماہرین ءِ ڈل چین ءَ سر بیتگاں۔ پاکستانی ڈل ءِ روانگی ءِ موہ ءَ گپ ءُ تران کنان ءَ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ، پاکستان ءِ واستہ چین ءِ پیشکش ءِ فائدگ زورگ ءِ شریں موہے آ کہ زراعت، صنعت ءُ ٹیکنالوجی ءِ پڑ ءَ دیمروی دیاں۔ مزن وزیر شہباز شریف ءَ انسانی اسمگلنگ ءِ درگت ءَ عوامی آگہی ءِ ہاترا مہم ہلائینگ ءِ تفصیلات ءِ لوٹ کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، انسانی اسمگلنگ ءِ درگت ءَ سستیں گامگیج ءِ سبب ءَ اے وڑیں ویل دوبر پیش بوگ ءَ اَنت، ہما کہ لمحہ فکری ءَ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، باندات ءَ اے وڑیں ویل ءِ گرودار ءِ واستہ میان استمانی ادارہ گوں کمک گیش کنگ بیت۔ امریکہ ءِ دراجیں فاصلہ ءِ دوری بیلسٹک میزائل جوڑ کنگ ءِ بابت ءَ پاکستان ءِ چار ادارہ ءِ سرا بندش جنگ ءِ واستہ آئی ءِ نشاندہی کتگ۔ امریکی محکمہ خارجہ ءِ ربالکار میتھیو ملر ءَ آ ادارہانی سرا بہتامی کہ آہاں پاکستان ءِ بیلسٹک میزائل ءِ پروگرام ءَ دیم ءَ روگ ءَ کمک کتگ۔ آہاں تہا ہاسیں وہیکل چیسس ءِ تیاری ہم ہوارے، آ کہ بیلسٹک میزائلانی لانچنگ ءِ واستہ کارمرز کنگ باں۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مندی ءِ رجحانے۔ مروچی بیپار ءِ بندات ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ 1909 پوائنٹ ءِ مزنیں کمی گندگ بیتگ۔ کے ایس ای 100 انڈیکس ءَ 109,170 پوائنٹ ءِ سطح ءِ سرا سر اتکگ۔ آئی ءَ پد مارکیٹ ءَ 145 پوائنٹ ءِ زوتی تیزی گندگ بوتگ۔ 100 انڈیکس گیش بوان ءَ 111,215 پوائنٹ ءِ سطح ءِ سرا اتکگ۔ مروچی کراچی ءَ وقفہ وقفہ ءَ چہ تیز گوات ہلگ ءِ گمان اِنت۔ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ اسکردو زیارت ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 7 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ ہمے وڑا ہنزہ، اسلام آباد، مٹھی ءَ 1، پشاور، مظفر آباد ءَ 2، سکھر، بنو ءَ 6 ءُ کراچی ءَ 13 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔